پاکستان تحریک انصاف بلوچستان خواتین ونگ ءِ بند ءُ بوج ءَ سید ہاشمی ایڈیٹوریم گوادر ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ چہ بازیں زالبولاں پی ٹی آئی ءِ تہا ہوار بوگ ءِ جار جت۔ پی ٹی I south west ءِ سینئر کمک کارمستر ڈاکٹر رفعت وہاب ءَ تران کنان ءَ گوشت کہ گوادر ءِ تہا زالبولانی مزنیں کچے ءَ پی ٹی آئی ءِ تہا ہوار بوگ ءَ چہ پدر بیت کہ پی ٹی آئی یک عوام دوست ءُ سیاسی ءُ جمہوری پارٹی، زالبولانی حق ءُ حقوق ءُ چاگرد ءِ تہا زالبولانی برابری ءُ انصاف ءِ واستہ جہد کنگ ءَ اِنت۔ ڈاکٹر رفعت بلوچ ءَ دیمترا تران کنان ءَ گوشت۔ ہمے اصلی کہ چیزے نا، ہمیشی مارا پیش دارگی نی کہ بھئی بس نی مذاق نبی مئے گوما، نی مارا بیوقوف شما بنائینت نہ کنے، نی شما مئے ہر مسئلہ شما حل کنے اشیا۔ اے گپ اسلام آباد ءَ تک روتیں، گوادر ءِ نا، گوادر ءِ نام ءَ سک ورگ ءَ، سک چی بیگی، تکلیف بیگی۔ پورا دنیا حیران بی، ہمے مئے ماہیگیر میدانی وجہ چہ ایشاں رسگیں۔ اور مارا چی رسگیں؟ ہچ، ما درتکگیں ہمے واسطہ کہ ما کہ بی ایشانی حق ءَ، حق ءَ نا، گوادر ءِ سرزمین ءِ سرا ہمیشانی حق ءَ۔ ما دگہ باقیاں بل اے کہ ماہیگیر نا، پہلا حق ہمیشانی بی، ایشانی نام ءِ سرا ما خیرات ورگیں، ایشاں چی رسگیں؟ اے وترا وت کشگیں، شدا چی گرگیں، بے روزگاراں، وانگ نہیں، صحت نہیں، ہچ نیست۔ او مارا اے سوچ نہ دیاں، تعلیم و نیست ادا۔ تعلیم بھی نہ دیاں، او گوشاں کہ اے قوم بلے جاہل بھی بی، اے وتی حقا بھی مہ لوٹی، بلے ما وتی حقی لوٹگ زانیں نا۔ نی ما وتی حقا لوٹیں، فل طریقہ، سسٹمیٹک طریقے سرا ما وتی حقا لوٹیں۔ چار بارے چی گوشاں، چی غلطی کشاں۔ مرچیگیں پروگرام ءِ مقصد ہمے بوتا کہ ہچ کلیم مہ کناں کہ اے قوم ءَ اے وڑ کتا۔ اناں، اے وڑیں سمجھداریں قوم پورے پاکستان ءَ نیستیں۔ بلوچانی وجہ چہ شما اے وڑے، اور بلوچاں ما دیما نہ برے نا، پاکستان دیما نہ روتے۔ مچی ءَ چہ پی ٹی آئی ءِ راہشون نائلہ رفیق، نازیہ محمد، زینب بلوچ ءُ رابعہ بلوچ ءَ ہم تران کت۔ نورجان عیسیٰ، شکیلہ شوبان، رابعہ محمد ءُ خدیجہ ہاشم ءَ وتی وتی کاندان ءُ دزگوارانی ہوریا پی ٹی آئی ءَ شمولیت ءِ جار جت۔ وش نیوز، گوادر۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔